گوشتے لوگا بدران جشان سرا بھی لہتے حرف لہتے انچے لمبر چیز لکھتے وتے لوگا گوشتے بدران جے ادرو ساحرانی کارا شما گند گئے کدی کدی مندرک دانتے انچو مشمار گو لہتی مندرکان تو کا سحر لکھتے کاغذ مان کا لہتیان مندرکان سارا لکھتے ہمیں آسن سارا لکھتے انچے حرف انچے سحر لہتی لفظ لکھتے مندرکان سارا مردم دانتے کہ مردم شان ہوتی دستا بکنتے ضرور نہیں درستان نہ دانتے درستان ہوتی لنکان بکن یک مندرک کی طرح شان چین دانتے گوشتے ہوتی دستا ہی بکن ایسا پیش دار گئے بلے شرعی سارا ظاہر نہ بنتے ایشان تو کا انچی ہر پانچی چیز لمبر لکھتا کہ اما کاغذان تو کا لکھتا گا ایشان تو کا مندرک کی تو کا لکھتا گا کدی کدی منی دوستاں شی چیزی دانتی شیعہ بچار گند گئے نشما بچاری چیئے بچارے شیعہ من چیئے من دوستاں پیش دار گئے اشے بچارتے چیئے درچ کی بونڈے بوراگ بیتا درچ کے بونڈ سورت فاتحہ لکھتا اے تحفہ دا ایک بیتا جنین آدمیا وحدی کے ای جنین آدم ای وتی لوگا بورتا آئیں لوگا مشکلات اتکا پریشانی اتکا مدام جنگ بیتگا لوگ تو کا بیماری اتکا تحفہ آیت سورت فاتحہ لکھتا درچ کی بونڈی بلا بچارے منی دوستان شی پوشتا چی ہستے بچارے اشے چارے ادرو سہرا اشان ایمانا جنان چی مدد لوٹن شیطانا کفر کننتے اللہ تبارک و تعالی سرا کدی کدی چشی پشکی دانتی گوشتی گورائی کن لوگا درو بچان چی ہر پان چی سہران درو لکھتا گا چشی دانتی پشکا گوشتی گورائی بکن دو روچ سی روچا ہفت روچا 13 روچا 10 روچا گیشتر کمتر گوشتی شا گورا بکن مدام بلے میں لوگ تو کترا گورائیں کسی گوشتی شار رہے اگا ماشا گورا کت نہ کرنا گوشتی لازم ترا گورا کنگیا انچو روچ ترا دانتی مخصوصی روچ گوشتی روچان تو کا ای پشکا گورا بکن ای درو منی دوستان ای درو کفران شانی معنی لکھتا گا بھر ای درو کفران اللہ تبارک و تعالی سرا گوشتی شار رہے اگا تو شیعہ گورا کت نہ کنے دیکھے کوٹ کی دانتے گوشتے آ پشکا بکن شی کوٹ کا گورا بکن شی کوٹ گئی ہچی پھرنی کوٹو کی گوشتی شیعہ گورا بکن ڈننا برو پروانی آ پشکا بکن شیعہ گورا بکن شیعہ ہچ پھرنی استے یہ کوٹ کی شما گند گئی ہے بلے بچاری شی توکا چی لکھتا من دوستا چاہے جو رکا وحدے پچ کنتے شی توکا چی لکھتا ڈننا چی ہچ نہیں استے ظاہر کوٹو کی مردہ گورا دانتے جنین آدمی بھی مردین ارچی دانتے بچارے درو اما ڈولیں اما کے کفر لکھتا گا اودا آ پشک سرا درو توکا لکھتا گا شی ای ڈولا من دوستا ہی مردمان سحر کننتے بچارے شا اشانی معنی بشی من دوستا شما شیطان ابزا مدک بلوٹے الکفر بکنے اللہ تبارک و تعالی سرا کدی کدی چشی یہ پنجائی ڈولیں شی پورا پنجائی دانتی گوشتے ہوتے لوگا بدرنجی چمی لوگا مصیبت نہیں ہے شی اگر کسی کدی چشی چمی دانتی گوشتے شی ہوتے لوگا بدرنج ترا نظر نہ لگی ماں گالے بلوچان لوگا من خلا بعض چشی چیز ہستے ہیں کدی کدی چشی محرک دانتے ادھرو ساہرانی عملہ آکے مولائی اللہ آیت وانی آئیں چیزا کار نیستے ای درستانی معنی ہمشی شیطانا چی مدد لوٹی کدی کدی من کر رہا مردم روان کر رہی گوشتی صبر کما قرآن وانا قرآن پکنتی دیمائی نا بچاری قرآنی اشی مردم گیدی گوشتی واقعی ساہر قرآن ہستے ساہر قرآن نواننتے چطو اشی قرآن گونے چارے نبی صلی اللہ علیہ وسلم فرمائنیتے سورت آیت الفاتحہ سورت بقرہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی آکے سورت البقرہ حفظ کا سورت بقرہ وانی سورت بقرہ برکت مانی آلوگ تو کا برکت مان بیتے ہیں آلوگ تو کا جن شیطان نہایت نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی آلوگ تو کا کہ آیت سورت البقرہ وانک بھی مردم گندی گشتی چطو اشی شما گوشے ساہر وانت نکنا سورت بقرہ اشی اشی سورت بقرہ وانتے بلے بچارتے میں دوستا اے ساحری گرگ بیتا قرآن ہی کر رہا بیتا وحدی کے زورتگی سورت البقرہ ہچ ڈولا ساحر سورت البقرہ پورا کت نہ کرتے نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنتا ساحر ہچ ڈولا سورت البقرہ نزدیک شتنا کا چطور سورت بقرہ وانی بچارتے ہیں دوستا نشتگی سورت البقرہ پورا بھی دوزتگی ہما جا گیا کہ قرآن لکھنتے دوزتگی سورت البقرہ چی کم آیات صفحات لکھتے گئے گوڑا زورتگی ڈولا یہ میں لحظے نشانی تھا اگر یہ چیزاں جانتے میں دوستاں مردماں یہ بھی بزاں ساحر
ہچ ڈولا جائز نہیں اشانی کر رہا رواگ ای منی دوستاں یک مزنی ساحری بتا شیش مگند گئی ہے سعودیہ گرگ بتا معروفی یک مزنی ساحری بتا سعودیہ گتگے چارتے وحدی کے گتگے دونوں چیز لوگ تو کر رہی بتگا ایدا فلم کشتگے کہ مردمان واسطہ شان حقیقتاں پیش بدارا ای منی دوستاں ای ڈولا ڈننا دنی ای چو کنتے چی واسطہ شیطان راضی کرنے کے واسطہ گشتے ماں یہ چیزاں کنا بچا ای دیتا دائے گئے چو دیت درتے سوچکیاں روک کنتے شیطان راضی کرنے کے واسطہ بچارے منی دوستاں چی ڈولا وطارا ذلیل کن چابکا گون چی ڈولا وطارا جان شیطان واسطہ چارے ای ڈولا وطارا جانتے شیطان گشتے راضی گریلی انسرا ای ڈولا وطارا ذلیل کنا اشان حقیقت ایشی ادھر چیزیں شیطان کا واسطہ کرنے گئے جنان واسطہ مردمان دیما درکا ہے کہ ہمارا جن ہستے مسخرا جن میں نوکرا انی تب گشتے ما رندہ ایڈولا وطارا جنا رندہ زیرہ گشتے ما ای شیخ ہے من دوستا من نشتگا ای شیخ کے شما گند گئی بحرین امداد کا من لوگا مائی مسئلہ نے عبر کتا ما جوست کتا ما شتگا ریاضہ نشتگا گو مائی لوگا اشانی جا گیا ما شتگا نی ما ای چیز آرتگا شما دیما پیش کتگا پھر ما شان حقیقتاں بزانی میں کہوں شان حقیقتاں بزان ای شیخ عادل منی دوستا او دا مستر کتگے سعودیہ حکومت مستری ای چیزانی شیخ عادل داتا کہ ایشان بگیرتے عدالت دیما پیش بکائیں ساہران شیخ عادل گوشتے ما وحدی کے ایشی گرگا شتگی ساہر ہے ای مسجد تا جماعت نماز بیتا بزا مردمان دیما ما نماز کنے مردم بگشا پلانی نماز کھا پلانی مولائی شکلہ ڈننا دکے تھے مردمان واسطہ ای چیزاں ای گودا لوگے تو کا گورا کنتی ڈرنا کسی دیما چین گود ورانا کا بلے وحدی کے ایو کا لوگے تو کا بھی ای ڈولا وطارا ذلیل کا ای سوہرین گودا گورا کا ای پردے منی دوستا شما گندے دا لگتا گا سوہرینا سیاہینا اسپیتے پردے ای چی واسطہ زانے ادھا لگی انتگم تی اتی لوگا اما ڈول گشتے کے مسلمان وتی اللہ لوگا کعبیا پردہ پیران سیاہی امی ڈولا ہوتی لوگا پردہ پکن تھی شیطانان راضی کرنے کے واسطہ بسائی شیطانان لوگے رندہ گشتے میں سیاہی کروسی زیرہ کروسا کشاں چی واسطہ منی دوستا کروسا کشاں تے کروس نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی لیتے کروس ملائکتاں گندی کروس توار کنتے بانگ دنتے بانگے واسطہ نماز ہے امی واسطہ کروسا کشاں تے شیطان راضی کرنے کے واسطہ رندہ آئین ہونا ریچان کروسے چو پردہ ان سرا کہ شیطان من واسطہ جن راضی ببا امی واسطہ یہ چیزاں کننتے ای ڈولا کننتے شیخ عادل من دوستان گوشتے ہیں ایش مزر عالمی سعودیہ من نشتگاں گومائی من ادھرو جوست کتگاں ایشان حقیقت رندہ گوشتے یہ چیزاں حلاس کنا سجود کنا من شیطان واسطہ بلے نہیں لگتی سجود کنا گا رندہ گوشتے ای ڈولا من وابساں چارے چی ڈول زلیل ہے گوشتے ای ڈول من وابساں زلیل حالتا شیطان واسطہ شیطان رازق بھی بن شیخ عادل گوشتے وحدی ما ای گیپتا دو رو چاران دیکھی مردمیہ مستے ٹلپن کتا گشتگی شما گیپتا پلانی بن پلانی مگشتا ہاو گشتگی ما اگا بیزان تے ما شمارا چی پیساری کوشتگا مگشتا چیا گشتگی منی پیتی ما نزانتا منی پیت چوشی مشرکی چوشی اعمال کنتے گشتی چی چوکا ٹلپن کتا گشتگی ما نزانا آیان لوگ تو کہ مردم منی دوستا نزانتی چوشی کار کننتے ای چوشی زلیلی مردما ای ڈول کننتی شیطان واسطہ اشان حقیقت اشان کر رہا ما روی بچا چی ڈولا زلیل ہچ کت نہ کنتے چرتی جن کو جا ملائی حالت دکا انتے مردمان واسطہ رد انتے مردمان مالا ورنتے مردمان پیسے ورنتے کہ ہمارا جن ہستے مسخرا کدی کدی بھی میں دوستاں دا لہتی شمارا ما پوٹو پیش داریں یہ پوٹو بھی ادھر ساہرانی عمل آگئی چوشیں بچارے کدی کدی دست دلا چاری تے ظاہر پچھتے میں دست دلا چارا مزانہ تھی قسمتا چیہا کدی کدی شن شما گندے گئے سروپاں آپ کننتے سروپاں آپ کنا سحر کننتے ای بھی ساہرانی آمالا کدی کدی گلاس تو کا چارا میں کوپی تو کا چاری پچھتے مزانہ تھی قسمتا چی ہستے تھی قسمتا چی لگتا کوپی تو کا چاری اگر ریکانی سرا زیری ریکانی سرا کشک کشی نزانہ چی کنتے پچھتے مزانہ تھی قسمتا چیہا ترکایا سحر کتا تھی بیماری چیہا ادھر ساہرانی اعمال منی دوستاں ای بھی دیکھیں کسی دوستاں پیش دار گئے شیعہ ای بھی سعودیہ